إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن الحكيم، بدأ أعوذ بالله من الشيطان الرجيم. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة، ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. وقال النبي صلى الله عليه وسلم: إنها طيبة يعني المدينة، وإنها في الخبث، وإنها في الخبث كما في النار خبث زي في أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، رب زدني علما، رب
زدني علما وفهما وألحقنا بالصالحين. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم انصر الإسلام والمسلمين في العالمين، وذلل الكفر واليهود والنصارى في العالمين. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض السائلين، اللهم اشفنا واشف أمراض المسلمين. اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا. اللهم يا مسبب الأسباب حي لنا سببا لا نستطيع له طلبا. اللهم أرنا الحق وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ربنا إنك رؤوف رحيم. وصلى الله على النبي الكريم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. تات شهر پاکس ووت شرع کے آفتاب کے نور، تات شهر پاکس ووت شرع کے آفتاب کے نور. لوگ جلو تراونی سون مذهب دار مدینہ، لوگ جلو تراونی سون مذهب دار مدینہ. تس نور برتیس نند بانیس تاج ور شاہ، تس نند بانیس نور برتیس تاج ور شاہ. جبرائیل باونی کیا اسرار مدینہ، جبرائیل باونی آس کیا اسرار مدینہ. فرقان سوز سے ذات پاکن لول کیا برناس، فرقان سوز سے ذات پاکن لول کیا برناس. خوشبوئی وحدت شوبون تایار مدینہ، خوشبوئی وحدت شوبون تاتار مدینہ. خل باغ جنت آب پوشی کرس رہی ایمان،
معك جنات آب پوشی کرس رہی ایمان سل کفر شرکوک سر بسر زنگار مدینہ سل کفر شرکوک سر بسر زنگار مدینہ لوگ جلو تراونی سون مذہب دار مدینہ صلی اللہ علیہ وسلم ساری تعریف ساری شکر و صفات لائق زیبا اللہ تعالی سند ذات اقدس حق یسون پود کرن وول چھ پروردگار اسم کائنات مالک چھ یم اللہ تعالی نی کائنات وجود اندر ان یہ کیسا یت کائنات اندر مخلوقات تمن سارنی مخلوقات ہم تخلیق کر اللہ تعالی لفظ کن سوچ یمت انسان سوروئی مخلوقات چ کائنات اندر پنن زندگی لبن یم کائنات نظار وچن سسوری مخلوق کر کن فیکون ست پود اللہ تعالی ہن مگر پزی بنون ذمہ دار اخ انسان یل اللہ تعالی ہن انسان پود کر یونن یاسا کر میں لفظ کن ست پود انسان اس متعلق کرن بیان خلق تو بیدی یہ انسان کر پنیو اتھو پود ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان امیس انسان اس بخشن شرف و یقار امیس انسان اس دیتن عقل و دماغ امیس انسان اس دیتن شعور امیس انسان اس دیتن تہذیب امیس انسان اس دیتن فرق کرنک ذہن کرنے ساتا امیس انسان اس دیتن ضمیر اس ساروی مخلوقاتو اندر اعلی و بالا امیس دپن چشک میون نائب امیس دپن چشک میون خلیف امیس دپن چشک میون جانشین او ایش زیادہ ذمہ داری لفظ انسان اس او ایش زیادہ خیال تھاون لفظ انسان اس کہ یوئی گس سبخ دن کائنات اس یوئی گس تربیت کرن کائنات اس یوئی گس سپاغام دن کائنات اس کہ اگر یت کائنات اس چلاون وول چکان ذات اگر یہ کائنات پکناون وول چکان ذات سچ واحد ذات ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانہ انسان اس گسن مشد گسن پیغام رب انسان اس گسن مشد گسن یعنی فکر آخرت انسان اس گسن مشد گسن تعلیم و تربیت امیش چو بار بار بلاون اللہ تعالی سن ذات یا ایوہ الانسان ما گررک بربک الکریم اے انسان کچھ چیز چھو یہ پود گسن پت دور راون رب اس نش کچھ چیز چھو یہ رکاوٹ بنن مینس محبت اسا کچھ چیز چھو یہ ڈہال بنن مینس محبت اسا کچھ چیز چھو یہ دیوار بنن مینس محبت اسا کیا دی چھک سن میانی محبت نش دور گس کیا دی چھک سن میانی یعنی وحدانیت نش بے خبر روزن کیا دی چھک سن میان
خالق تو مالک زانم کیا چھ اس مسجد گسن یہ ذمہ داری آمز تراؤن لفظ انسان امسی ربس کن سن بے شمار حمد و تعریف بیش بہا درود سلام درود رحمت برزات مقدس سید الاولین والآخرین امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت آیت کریمہ کر تلاوت سورہ حشر چ آیت حشر چوانن تات دوس یمی دوت اللہ تعالی پانس بروٹ کنی کھڑا کری یعنی حشرک میدان اوی آو ات سورہ شریف اس ناو تھاونی سورة الحشر ات اندر چو فکر آخرت ات اندر چو آخرت تیاری ات اندر چو موتک تذکر روب کرن بیان اور ات سورہ شریف اس اندر چو مدینہ طیبوچ عظمت انصارن ہز عظمت یمو مدینہ طیبہ اس اندر پنن زندگی گزار تمن صحابن ہز عظمت روب کرن بیان والذین تبوا الدار اے بے وچونا تو تم لوک یعنی یمو لوکو پنن ٹھکان لب الدار اخ ناو چھ مدینہ طیبہ اس الدار تے یت ات مدینہ طیبہ مدینہ منورہ تچت ناو الدار یا امی بروٹ اس یسرب تی ونن مدینہ طیبہ اس امی ورائے تی چھ کیا عظیم ناو بہترین ناو ات شہر مدینہ اس کرمت بیان قرآن مجیدن تی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چی پاون یاد والذین تبوا الدار ای مولوکو پنن ٹھکان لوگ مدینہ طیبہ سندر والایمان بے گوخ پروردگار مہربان تموکر اسلام قبول تموکر اسلام قبول تمن گو اسلام تم بنے ایمان دار من قبلهم يحبونهم من هاجر اليهم مگر کمن بروٹ مہاجرن بروٹ مہاجرن بروٹ یم مدینہ طیبہ اس اندر اس تمن اس منن انصار تمو کر ایمان حاصل مہاجرو بروٹ مدینہ طیبہ اس اندر رب کرن بیان یحبون من هاجر الیہم مگر تم بنے محبت کرن و تم بنے محب من هاجر الیہم یل تمن کن آئی مہاجر استقبال کر مہاجرن ویلکم کر مہاجرن انصارو وریا رتس طریقہ اس اندر بہترین طریقہ اس اندر یمو کر وار یا زیاد محبت مہاجرن سوت ولا یجدون فی صدورہم حاجہ ایل یمو پنن پراپرٹی دس مہاجرن ایل یمو پنن مال دت مہاجرن ایل یمو پنن یعنی بعض اوقاتن اندر پنن گرواج طلاق دت اور ام پت کر سا گرواجن تیز مہاجرو اندر حاصل یعنی نکاح تکرک مدینہ سندر مہاجرو کر نکاح مدینہ سندر مگر تم گرواج آس وریت انسارن ہز گرواج انسارو طلاق دیت امی انداز کر محبت انسارو مہاجرن سوچ اور ام پت آئی تم مہاجرن ہز نکاح سندر اور اب کرن بیان وَلَا يَجِدُونَ فِي صُدُورِهِمْ حَاجَتًا یلی من کائی یلی مو یہ محبت کر مگر کن قسمچ کجی ہون انسارو کن قسمچ کمزوری ہون انسارو یہنن دلن اندر گئن کجی پود یہنن دلن اندر گئن ان یعنی کجی پود یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یستی مو حاجت جت مہاجرن مما اوتو ہوں مما اوتو یلی مو بوگرو پنن پراپرٹی مہاجرن اندر یمی زکانالو اس آخ کانال دیتن مہاجر اس یمی زب یعنی
زو سٹوری آس ڈبل سٹوری آس تمہیں دیت اخ سٹوری اخ پور دیتن مہاجرس بیس پورس اندر بسو یمس زو کمرو اس اخ کمرو دیتن مہاجرس امی انداز ہو یمو محبتک احسار یمو انصارو مگر روب کرن بیان ویوسرون علی انفسهم یمو دیت اہمیت پنن پانن پیٹھ مہاجرن یا رسول اللہ یلی مہاجر بنے یہن مہمان مگر عظمت چھو وچھن مدینس اندر روزن والن ہنس مدینس اندر روزن والن ہنس عظمت تو بلندی تہند وقار کیا اوس ولو کان بہم خصاصہ اگر چھ تمن پانس پہ کمزوری تلن اگر چھ تمن پانس پہ افاق دن یم فاق کر برداشت انصارو مہاجرن ہند خاطر یا رسول اللہ مہاجرن ہند خاطر کر فاق برداشت مگر تمن وات نوخ نہ اذا تمن وات نوخ نہ تکلیف رب چھ بیان کرن و من یوک شح نفسہ یم شخص نفس کی شر نش بچے نفس کی دوخ نش بچے نفس امارا یس چھ ان کی دوخ نش یم شخص بچے فاولائک هم المفلحون صحیح جماعت چھ کامیاب گسن واجن جماعت صحیح جماعت چھ یم کامیاب گئی یا رسول اللہ صلی اللہ یعنی اشار چھ انصارن انصار چھ کامیاب گسن و انصار چ عظیم افراد کائنات اس اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مدینہ طیبہ عظمت یت مدینہ طیبہ بلندی یت مدینہ طیبہ وضاحت کر فضیلت کر بیان رب کائناتن تذکر امی مدینہ طیبہ فضیلت بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو انہا طیبت یعنی المدینہ بے شخصا چھو پاک شہر مدینہ شہر مدینہ چھو پاک مقدس جائے مقدس زمین احترام کرن واجن کرنس لائق احترام کرنس قابل زمین یہ شہر مدینہ یتی شہر مکہوچ عظمت یتی مکہ المکرموچ عظمت تچ مدینہ طیبوچ عظمت کرمز بیان رب کائنات انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک وانہا تن فی الخبس یہ شہر مدینہ چھو وانہا تن فی الخبس یہ چھو کرن اپوز نون یہ چھو کرن یس اپوزا سے یہ چھو تمن تت پوچ نون کرن کما تن فی النار یت پوچ سنور چھو سون تراون نارس اندر چون تراون نارس اندر اور ام پت ہسا یہ مل نبر نیرن شرک بدعات کرن والن چی مدینہ طیبہ امی انداز نبر کرن یہ پاک زمین تم چھ ملون یم اتی شرک بدعات کرن یم اتی گنان اندر فتن و فساد تلن یہ مدینہ طیبہ چ زمین یہ شہر مدینہ قبس خبس الفضہ فرمو یت پوچ چاند چھو سنور کرن صاف پاک نارس اندر ترویت یہ مثال دس شہر مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو امیچ عظمت کرک بیان امیچ بلندی کرک بیان شخصا کھا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کرن بیان صحیح حدیث مبارک شخصا اخاو یا او خدمت اس اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتی کرن عرض بہو سواریا بچھوت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچھس بوکا بچھس پیاس میں سواریا زیادہ بچھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پد گئی مخاطب پنن ازواج متحراتن کن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ایک اس گرواج نچ گسن بی اس گرواج نچ گسن بی اس گرواج نچ گسن بی اس گرواج نچ گسن مگر سار بی گرواج دیت یو ہی جواب والذی باسق بالحق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسا چھو رب سند قسم
يم توي بوز هات سوز بوز بايغام هات سوز تمسي رب سن قسم شو ما عندي الا ما اسنسنا جو كي موجود خجران اندر چون كي موجود سواي آب يا رسول الله صلى الله پلین تريش پلین تريش چه خجران اندر موجود باقی چون کهون چیز موجود الله اكبر الله اكبر طيب شو پیغمبران زندگی سان ماج ازواج متحرات رضوان الله تعالی علیهن کمی انداز زندگی بسر کرن کمی انداز پن لمحات گزارن حجرے رسول اندر صلی اللہ علیہ وسلم یہ مکر عرض کہیں چون موجود حجرن اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سوچے سی بھوکا مسافر کھاوناون تو چاوناون يمسد امسز بچ دور کرو يل نگروائیوں يل گروائیوں دیتیوں ہی جواب ام پد گئی مخاطب صحابن کن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علی رجل یزیفہ اللیلہ اے تو ایمن چاکا تیار صحابو یس امس پانن گرنی یس امس پانن گرنی پانن مہمان بنائے اس روز نکھوتر يشو بچوت مسافر فرموه يرحمه الله رحمه کر وہ پرور دے گا يس امس مسافر اس کھاونائی تو چاونائی یہ کردار گسا سن امت يس يتن مہمان ينوی جائس دن خسن يتن مہمان ينوی جائس کلس دیکس گین خسن يتن مہمان ينوی جائس دپن از گس کمی يتن مہمان ينوی جائس دپن از گئی کمزور کیا فرموه صحابہ فرمو خے مانو یارو مانو صحابو يرحمه الله تو یا کرو رحم پروردگار اگر یہ مسافر کھاونو یون تے چاونو یون کیونکہ سانن حجرن اندر چھن کی موجود سوائے تریش ات گو صحابی اکھڑا صحابی اگو کھڑا ان تو بعض نیمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امنو پانن گھر مہمان بنویت یہ بوچھوت کھاوناونی تے چاوناونی يلي گھر ووت گھر واجي دوپن مهمان چو مگر يشو سوزمت محمد الرسول الله صلى الله عليه وسلم گھر واجي لجس من ايمان سرطاج گھر اس اندر چوكين سا مگر سوچو بچن ہوند خاطر باقی چون کی گھر اس اندر چوكين غزا موجود یہ بچن پوش باقی چون کی موجود فرموئے خیئے گھر واجي نی مهمان حقون نو واپس کرت لہذا تتراو بچن بستر بچ گسن آرام تراوين يعني کھنچن وروئی گسن آرام تراوين ام پتی يل سگزا يعني انق بروت کن مهمانس اور ام پت سوروز شما منشیز منزدیخ روز اور يل مهمان دا پی توشوا گزا کھون اس کروس اشار استش تناول کرن چکر تناول امی انداز چلو حکمت امی انداز یل مہمان اس غزا دوت صحابی سند گرواج بروٹ کن ام پت چورون شما پنیس خاندار اس لڑ بیٹ اور مہمان اس دپخ چکر تناول تناول یل مقلو مہمانن کرت مگر رات سوج فاقی بوز رات سوج بچ فاقی مہمان اس کر مہمان نوازی صحابین اس مہمان او سوزمت محمد الرسول اللہ آگو استچن کھاونا ون کھاونا استچن کھاونا ون یل تور سن چاسن پون سن چاسن گرس اندر آسن زسن تور سن پچ بے اس کرن ایکسٹرا آکسن یا زسن مگر یت گرس اندر نہیں کہیں آسیا بچتی تھوئی پھاکے پان روز بوز پھاکے مگر مہمان اس کرک مہمان نوازی یہ چھ عظمت یہ چھ بلندی یل مہمان دراو سبن یس انصر صحابی چھ گسن در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل خدمت سندر گو بے یعنی داخل اتیترو اسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تبسم کرن کرن چ فرماون ام صحابیس لقد عجب اللہ عجیب معامل سب دیو ربس باسو عجیب معامل
ربس و ربن وچاز پنز بند سن عجیب مامل عز و جل او زهیک من فلان و فلان اے میانی رفیقہ میانی شفیقہ آج اس مامل کرت سے پنز گر سندر ربس او تبسم ربن تترو اسن تویچو اسن تراون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عرش مجید کی آگن تترو اسن یہ منظر وچت بند سن منظر وچت گو صحابی سن تذکر کر ربن صحابی سن تذکر کر جبرائیلن صحابی سن تذکر کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی مہمان نوازی ہو انصاری صحابن انصاری صحابن یلی مہمان نوازی ہو کہ آج چشمنی یارن لگا پوری اصحاب ساری سن سردار شہنگم یمن صحابن متعلق فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو میانا امتیو اگر کوئی عہدس برابر سن خرچویو رب سند وت اندر مگر اکوئی موٹ خرچائن مین صحابی اکوئی موٹ خرچائن مین صحابی تہندس کوئی عہدس برابر چات فضیلت دیون پروردگار اگر اکوئی موٹ خرچائن مین صحابی یمن چھو عظمت دسمت رب کائناتن یمن چھو فضیلت دسمت ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ چشونی یارن لگا پوری اصحاب ساری سن سردار چشونی یارن لگا پوری اصحاب ساری سن سردار ساری زانخ مقبول باری اہل بیت مہاجر بے انصار مشہور تہیزی برخورداری اصحاب ساری سن سردار انورا رحمتس امیدواری اصحاب ساری سن سردار ایمین یارا عجیب معامل باسیوں یہ پروردگارس یم چون یہ کا یعنی چون قوم انجام دیت کر تبسم رب کائناتن چون قوم انجام دیت چو تبسم کرن محمد الرسول اللہ یہ انہیں میں رب کائناتن وش پھلوینی سن معامل وش پھلوینی سن منظر کس معامل کریمو بہترین معامل پنس مہمان سوت سن موج عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن یل مدینہ منورہ سندر تشریف اشرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل مکہ المکرمہ پٹ مدینہ طیبہ سندر مدینہ منورہ سندر تشریف اشرف پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مگر ایت وچک مدینہ سندر یعنی وبہی بیمار وبا بیمار پھہلے مت مدینس اندر بیمار پھہلے مت ات مدینس اندر چگمت ات بیمار ان شکار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یعنی ابوبکر صدیق تو سوچ صحابی سوچ یل اوت ووت ات گئیم شکار بیمار ہند مدینس اندر ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پہ بیمار حضرت بلال رضی اللہ تعالی عنہ پہ بیمار یلی مدینہ ساندر ویتیت یلی من تکلیف کر دعا کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو کر دعا اللہم حبیب الینا المدینہ اے ثانی پروردگار اے نانی پروردگار اشکرن مدینہ ست محبت اشکرن شہر مدینہ ست محبت یعنی مدینہ طیبہ سچ محبت کرن محمد الرسول اللہ صلی اللہ کا حبینا مکہ تا یہ پڑھ اس مکہ سچ اس کرن محبت یہ پڑھ مکہ المکرمہ سچ محبت اس کرن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یہ تھی پڑھ مدینہ طیبہ سچ محبت کرن محمد الرسول اللہ او اشد یا ان خود تزاد
فرمو او اشد مكه كوت زياده چ مدينه سوت محبت كرن محمد الرسول الله صلى الله عليه وسلم يتيوت قرفنا بيان اللهم بارك لنا ربك كر بركه مدينه طيبه الله اكبر الله اكبر بركتك دعا چ قرمت مدينه خاطر مكه خاطر جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم ايتي فرمو اللهم بارك لنا في سعينا يسعچو يعني يسمينو نك مينو نك چيز يلس مينا ناسو تسونس مين نسكر بركة ومدنا سونس مدسكر بركة الله اكبر سونس كنچن اسكر بركة سونس طعام اسكر بركة سونس خرچاون اسكر بركة يش مدينة خاطر دعا کرن محمد الرسول الله صلى الله عليه وسلم امي مدينة طيبوك عظمت امي مدينة طيبوك بلندي امي مدينة طيبوك فضيلة کرن بيان جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم خادم الرسول حضرت انس ابن مالك رضي الله تعالى عنه کرن بيان اس وار یا خدمت گزارو اس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یہ کوتا خوش قسمت چھ انس بن مالک یہ چھ لوکتے حوال کرمت ام سلیمن یہ چھ لوکتے حوال کرمت پن ماج پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یعنی لکھڑ بچوس انس ابن مالک رضی اللہ یا چھ حوال یا چھ بو تونس تربیت اس اندر تھاون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم يوهي أنس بن مالك كارن بيان رضي الله تعالى عنه دفن أخ أنصار خاتون آئي در خدمة محمد الرسول الله صلى الله عليه وسلم امن پن الله كتب بچ يوهي ترون خدمة سان در پیغمبر کریم صلى الله عليه وسلم امس بچس آسي تقلیب امس بچس آسي تقلیب دام قريس امس بچس دام کرن پیغمبر کریم صلى الله عليه وسلم ی بچیل برونٹ کن تو ی بچیل کچھ اندر روٹ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم امس خاتون سچ گفتگو چلان امس خاتون سچ کلام مبارک کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلام کرن کرن چ فرماون والذی نفسی بیدہ انکم احب الناس الی کلام کرن کرن چ یہ فرماون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ اچھا تمہیں رب سند قسم یہندس دست مبارکس اندر جان عزیز چھ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انکم بے شک توی انکم اتاو انکا کی اتاو جموک سے اگبر بے شک انکم توی سوچ یعنی مدینہ کی روزن وال احب الناس لوکو اندر چھمے مدینہ کی روزن وال توٹ احب الناس الی تو چھو میں ساروی لوکو کھوت ٹوٹ مدینہ کے افراد مدینہ کے مہمان مدینہ کے انصار چھ ساروی کھوت ٹوٹ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر یل فتح مکہ چھ سبدن آت فتح مکہ ساندر یل مکہ شریف فتح گو ام پت دیت مال غنیمت بگرو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کینسن انصارن گو ملال ہیو تھوڑا مال غنیمت یل بگروخ انصارن گو ملال مگر یمن انصارن فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انصارو لوکنن مال غنیمت لوکنن دنیاوی مال مگر یل توی نیرو مدینہ اسکن توی ستی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تو یہ وحیث پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تو اس سے گزاری زندگی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو یہ فرموخن انصارو اگر ایک اس وادی اندر لخ روزن بے اس وادی اندر روزن انصار میں چھو رب سن قسم بنائی تھا تو ایسی تشریف اللہ اکبر اگر مہاجر آسن یا باقی لوگ آسن ایک اس وادی اندر ایک اس گاٹی اندر مگر بیس گاٹی اندر آسن انصار مدینہ کی روزن ور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرموخ اشو رب سند قسم اس تھاو تو ایسی تشریف واریا زیاد ٹوٹ چا انصار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا چا ٹوٹ انصار کیا چی چا ٹوٹ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر یل خندق و جنی خندق چکا سان
یت از من عذاب دی یت جنگی خند کسان داریل خندک چخانان انصاری صحابی مگر ایم چه شعر پڑان انصار صحابی چه شعر پڑن نحن الذی بایعوا محمدا دبن اش تیم لوک یمو بایعت چه کرمت محمد رسول اللہ خورتی چه خانن شعر تیش پڑن تعریف کرن چه محبتن چه مانن یعنی ایم چه خوش دبن والذی نحن الذی بایع محمدا اشتیم انسان کائنات سندر اشتیم افراد کائنات سندر اشتیم خوش قسمت کائنات سندر یمو پنن اتشر لومی دست مبارکن سویت محمد رسول اللہ اش بیعت کرمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم علی الجہاد ما حینا ابدا اس روزو جدو جہد کران ایو تتائیں از زند چیا رسول اللہ اس روزو ات بعد اس پر اس ناز پھٹراو تون واد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیش روزو وادک پابن یل اس تو اسید بیعت کرتو ہنی بنو فرما مردار یل تو اسید بیعت کرتو ہنی بنو اتاد گزار یل بیعت کرتو ہنی تو ای پت پت پکن ول چیا رسول اللہ صلی اللہ کاش استعصاب پکن ات عظمت اس پت پت کاش استعصاب پنن زندگی گزارن ات عظمت اس پت پت کاش استعصاب پنن زندگی سگناون ات رنگس اندر یت رنگس اندر سجو صحابی کبارو ردوان اللہ تعالی علیہم اجمعینو بہار یہ سانی زندگی انقلاب یہ سانی زندگی عزت و وقار میل کائنات اس اور سانی شبابان زندگی لاگی شوب ذات ذل جلال حضرت اللہ جل ذکره جل شانه یل استبان و تابیدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل یم جواب یل یم یہ دعا شکرن یل یم الفاظ چونن یم انصار صحابی یور چک جواب دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم لا عیش الا عیشو ای پروردگار کوئی زندگی شن بہتر ای پروردگارا الا ایشو صرف چا آخرت زندگی بہتر یہ کس مانن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میں پروردگار لا عیش الا ایشو کوئی زندگی شن بہتر مراد گو دنیاوی زندگی حقیر دنیاوی زندگی کمزور دنیاوی زندگی لیمیٹڈ دنیاوی زندگی فانی دنیاوی زندگی فضول مگر اللہ عیشو اگر چھ بکوئی زندگی سچ آخرت چھ زندگی اگر چھ وقار زندگی سچ آخرت زندگی اگر چھ عزت زندگی سچ آخرت زندگی اگر کامیابی زندگی سچ یعنی آخرت زندگی مگر سویت کیا سبانن عیش الاخرہ فاقرم الانسار والمہاجر رب توت زندگی اندر کرزی اکرام انسار انت مہاجرن توت زندگی اندر کرزی عزت انسار انت مہاجرن یہ چھو دعا کرن خندق یعنی خنن خنن یعنی خاطر محمد الرسول اللہ اے میانو صحابو میانو یارو کم الفاظ چو یوڑ منن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یت زندگی اندر ایمان ان صحابن کمزوری کھند کس اندر تھائے ایمو کنی گنڈیت کھند کس اندر لجی ایمان واری پیاس کھند کس اندر گو ایمان ونندر کھند کس اندر گئی ایم پریشان کھند کس اندر گئی ایم بیچین مگر ای پروردگار یہ زندگی چھ کلیل ای پروردگار یہ زندگی فانی چھ گسن واجن ای عرش والے آگ بکو زندگی چھ آخرت زندگی ایم بنزق پنن مہمان ایمان کرز عزت و وقارتا ایم پت پت پکن ویلچی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پت پت پکن ویلچی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمچی فرما بردار چون یمچی فرما بردار پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ومن یطع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما یس تابع دار بنی رب کائنات یس تابع دار بنی جناب محمد رسول اللہ صلی اللہ فقد فاز فوزا عظیم سوئی گو کامیاب و کامران تویچ کامیاب جماعت صحابن ہن جماعت تویچ کامران جماعت صحابن ہن جماعت یم اس پھیرن تو تھورن یم اس عبادت کرن شہر مدینہ اندر
مدينة طيبة سند مدينة طيبة سند يس عظمت واجن يس عظمت واجن واجن يعني زمين عظمت وول شهر مدينة طيبة حضرت يوهي أنس ابن مالك رضي الله تعالى عنه چراوية حدیث يمي کرن بيان أنس ابن مالك رضي الله تعالى عنه چكرن بيان فرمو محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمو ميانو صحابو إن إبراهيم حرم مكة بشك إبراهيم عليه الصلاة والسلام نكر دعا يس پتمي جمعة سندر اسمان إبراهيم سبن كر دعا يل إسماعيل سب يل حاجرة ترون كات صفا پاري درميان أتوادية دار أتوادية مز يل توير يمز ماج پتر ام پت كرون دعا ام مك خطر ربا يمن کر پھل پھروٹ آتا يم گسن ات قائم و دائم نماز تھاون يمن کر امن آتا يمن کر پنن روچ مك خطر شو دعا کرن ابراهيم على نبينا عليه الصلاة والسلام ودا ودا لأهلها پنن اهل خطر ات کن روزن والن هند خطر کر مك کن روزن والن هند خطر کر دعا کن ابراهيم على نبينا عليه الصلاة والسلام وإني حرمت المدينة مگر صحابن فرمو يل ابراهيم سبن مك خطر کر دعا مگر مدينة خطر چھ دعا کرن محمد الرسول الله صلى الله عليه وسلم مدينة خطر چھ پانے دعا کرن پیغمبر کریم صلى الله عليه وسلم ات دعا سکتا یو سردارن ہوتا سردارن هن سردار انبیاء کرامن هن سردار محمد الرسول الله صلى الله عليه وسلم تمچ کرن مدينة خاطر دعا وإني حرمت المدينة كما حرم ابراهيم مكة يت پونٹ حرمت وول زون مكة المقرمة ابراهيم سبن يت اي پونٹ چو حرمت وول زانن مدينة يتايباس محمد الرسول الله صلى الله عليه وسلم يت اي پونٹ چو عظمت مدينة يتايباس يتاي پونچ فضيلة مدينة طيباس تو شروب کرن بايا والذين تبوا الدار والإيمان تم لوگ چ عظيم لوگ يمو ٹھکان پن لوگ مدينة طيباس اندر اور ام پتن کرخ ایمان حاصل اسلام کرخ قبول تم چ ساری وقت بہتر اور پد بنے تم اپریشیٹ کرن بول کمن مهاجرن عزت و وقار دین بول عزت و وقار دین بول تمن کرو بہترین اکرام یش تواریک اس اندر یمن انصار ہن فضیلت اور سوت سوت امی شہر مدینہ ہن فضیلت یت شہر مدینہ اس اندر ڈاکٹر یت چھ سون رہبر کامل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یت اندر یعنی قبر مبارک چھو جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم واتنوين جماعت پروردگار واتنوين سانن ہمسائن پروردگار واتنوين سارن مسلمانن بار بار مكة المكرمة سندر قابة الله سندر کرنوين تواف يعني زيارت بيت الله کرنوين پروردگار آت سوت سوت واتنوين شهر مدينة سندر تزاج ذل جلال حضرت الله روزي اطحر زيارت خوين سنس مقدر سندر پروردگار روزي اطحر زیارت ہوئن سونس مقدرس اندر سونس تقدیرس اندر پروردگار اسوات نوئن شہر مقاس اندر رب کائنات اسوات نوئن شہر مدینہ اندر پروردگار لکجی عمر اندر وات نوئن شہر مدینہ اندر پروردگار یا سورسی جماعت اسوات نوئن اتیمن حرمین اندر پروردگار یمچ وار یا فضیلت کر بیان قرآن مجیدن یمن حرمین ہنز وار یا فضیلت کر بیان جناب محمد الرسول اللہ صلى الله عليه وسلم بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد ملك بر ربنا العظيم.